السلام علیکم دران دین والے زاہد استاد دخپل جنل لتا تمام مخاطب ما ماسٹر اج ستارہ پیشل جنل یار ساتھ ہے او دما یو مارگری دے دے شنگلے دیر وہ انتظار کو دی ستار دا ستار گا ولا جوڑ کو دیتا او پورے دی 30000 روپے قیمت دے دی ستار دا دا قابل غری لگی نہ جکم دے ما جوڑ کو دیتا بیدار شاتو کوئی دا عمر مدد داری اوپر پد دے اوپر او پدی ور زتا استے او دڑلو بھگا گو ما بیا کڑی باری گی آ لو بھرا تا بھگو مارا تا پشکو مر دین مفل واخلے مزہ بدین واخلے او دا ساؤنڈ سسٹم مون نے وا گشت نو ار دور دا کچے مرگی ہوئی چتا ساؤنڈ سسٹم نو مخبل ساؤنڈ سسٹم انشاءاللہ دا سے وا گشت چے ون بد دین واخلے مزہ بدین واخلے ا دا لو بھ مستاف تو پشکو د خپل دیرے نا سلمان دبلی دا ناشتے کامران سنگر زم کے غم دے دے کے ریکارڈ دا ناشتے او ریکارڈنگ شروع دے ردی نو فن واخلے مدد واخلے او دا لیک کے شیر کے نو مختار رو رو دا شان سمر مسافر نہ سیدی خدای لو بے فرمائی زمون کا جکم میرے بادر خان رو کڑے دے چے بیا گڈی ماری اگا لو ہم تو گا مدد تا پیش کو دے نو فن واخلے مدد واخلے والسلام.